یک نوکیں رپورٹ ءِ ردا پاکستان ءِ لیبر مارکیٹ ءَ نوکیں صنفی برابری پدر کنگ بوتگ۔ زرباری ایشیا ءَ مردین ءُ زالبولانی ملازمت ءِ شرح ءِ نیام ءَ مزنیں پرک ءُ زالبول ءُ مردینانی پگار ءَ ہم مزنیں فرقے ظاہر کنت۔ حساب ءُ داد ءِ ردا پاکستان ءَ مردینانی ملازمت ءِ شرح 79.2 درسد اِنت ءُ زالبولانی شرح 2021 ءَ 23.2 درسد بوتگ۔ رپورٹ ءِ ردا کار کنوکیں زالبول پاکستان ءَ وتی مردینیں ہمکارانی مقابلہ ءَ باز کم پگار گراں۔ زالبول ءُ مردینانی نیام ءَ پگار ءِ فرق ءِ ہمراہی ءَ پاکستان ءَ زالبولانی ملازمت ہم کم اِنت۔ 2021 ءَ زالبولانی ملازمت ءِ شرح 23 درسد بوتگ۔ زرباری ایشیا ءِ تہا پاکستان ءَ ایشی ءِ تہا مزنیں پرکے گندگ کئیت۔ پاکستان ءَ زالبولانی نوکری کنگ ءِ شرح کم اِنت، زالبول مردینانی مقابلہ ءَ کم کمائیناں۔ یک حساب ءُ داد ءِ ردا اے گپ ہم دیما اتکگ، مردینانی مقابلہ ءَ زالبولانی کٹ ءُ کمائی ءِ شرح ہم کم اِنت۔ میان استمانی نقطہ نظر ءَ پاکستان ءَ صنفی پگارانی تہا مزنیں فرقے است اِنت کہ آ میان استمانی اوست ءَ کساس 10 درسد ٹک ءَ گیش اِنت ءُ پاکستان ءِ آمدنی گروہ کم آمدنی والا ملک ءِ واستہ اوست ءَ چہ 10 درسد گیش اِنت۔ اے چہ دگہ زرباری ایشیا ءِ ملکاں چو کہ سری لنکا ءُ نیپال ءَ دست کپتگیں معلومات ءِ ہمراہی ءَ درج کتگیں اقدار ءَ چہ ہم گیش اِنت۔